اتنا رات گئے کل واقعی انہوں نے سب چھوڑ دی, اپنی ضرورتیں اپنی سہولتیں سب کچھ, تو مولا انہیں سلامت رکھے, ان کے لیے دعا دینا چاہتا ہوں. او رب دی پناوا وچ مل کے بھروسہ کیلا کلندر, او رب دی پناوا وچ سکھ دی اساوا وچ ہر مومن دی ہووے خیر, جڑا کے آئی او دی خیر, جڑا کے آئی رب. میں ایک بار کہوں گا پھر آپ کہیں گے, اور رب دی پناوا وچ رب سکھ دی اساوا وچ بولو بولو ہر مومن دی ہووے خیر, بولو سخی لال کلندر, جڑا کے آئی او دی خیر خیر خیر, جڑا کے آئی. ایک بند پڑھنا, ایک بند پڑھنا, یقین شکر ہے, شکر کرنا چاہیے ہماری ماؤں نے ایسے وفا نبھائی ہے کہ مولا کی محبت ہماری نسلوں میں باقی ہے, ہماری رگوں میں باقی. ہاں دے سنا دائج قرضا اتار دے, حیدری ملنگ علی علی نار مار دے, نجف مدینہ تو سے اپنا وار دے, کربلا جا کے اسی سجدے گزار دے, جگتے ساریاں جگتے ساریاں کر کے زواریاں جنت دکھا دے, بولو سخی لال کر.